ٹھیک۔ واجہ دگہ سوال اش انت کہ رمضان ماہ مسلمانانی سرا جو استیں رمضان ماہ روچگی فرض کنگ بوتا، ایشی ءَ ساری کہ چونکہ مسلمان روچگی داشتا، بلے آوانی دارگ ءِ طریقہ چی بوتا؟ جی، پیسر اشی کہ رمضان ءِ روچگ فرض بہ بی، جی۔ مسلمان عاشورہ ءِ روچا روچگ بوتگاں 10 محرم ءَ۔ جی۔ حدیث ءِ تہا کہ حضرت عائشہ رضی اللہ عنہا بیان فرمائنی کہ مکہ ءِ قریش آ 10 محرم ءَ روچگ بوتاں۔ جی۔ یعنی ہما جاہلی زمانگ ءَ اسلام ءَ پیش۔ جی۔ تو رسول اللہ صلی اللہ علیہ وسلم ہم اے روچا روچگ بو 10 محرم ءَ۔ وہدے کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم مدینہ ءَ شو، رسول اللہ صلی اللہ علیہ وسلم روچگ بو اور مردمانا روچگ دارگ ءِ حکمی دا مسلمانا۔ جی۔ یعنی 10 محرم عاشورہ ءِ روچ ءَ روچگ دارگ ابتدا ءَ مسلمانانی سرا فرض ءَ۔ بلے پدا وقتے کہ رمضان ءِ روچگی اتکاں تو جی۔ پیغمبر صلی اللہ علیہ وسلم بیان فرمائنت، ہر کسے اے روچا روچگ بی شر یا نبی شر۔ اے ابتدائی مرحلہ ءَ۔ جی۔ پدا چود و بعد رمضان ءِ روچگ اتک، آ اختیار ءِ گوما مکمل فرض نہ بو۔ اچھا۔ انچو کہ اللہ رب العالمین بیان فرمانی، وعلى الذين يطيقونه فدية طعام مسكين فمن تطوع خيرا فهو خير له وأن تصوموا خير لكم إن كنتم تعلمون۔ جی۔ چود و بعد رمضان ءِ روچگ فرض بو، بلے اختیار ءِ گوما، یعنی من روچگ باں یا نہ باں۔ یعنی یک مردمے روچگ نبی، آ ہر روچ یک مسکینے ءَ ورگ بوارینی، آئی اختیار ایں۔ اچھا۔ روچگ داری شر یا ہر روچ ءِ بدلا یک مسکینے ءَ ورگ وارینی شر۔ اچھا۔ پرچہ اے ابتدائی مرحلہ ءَ اے وہدا مردم عادت نہ اتاں کہ مکمل ماہ ءِ روچگ بداراں۔ جی۔ پرچہ اسلام آرام ءِ گوما کم کم ءَ تدریج بہ تدریج کم کم ءَ اتکا مسلمانانی سرا۔ جی۔ تو ابتدا ءَ ہمے حکم ات کہ اگاں یک مردمے روچگ داشت کن، روچگ بداری رمضان ماہ ءَ، اگاں روچگ داشت نہ کن، یک مسکینے ءَ روچے ورگ بوارینی، اگاں گیشترے وارینت چمود و شترے۔ جی۔ یعنی ہما نیم سا کہ ما ساری ءَ گوشتہ کم از کم کلوے نیم بی۔ جی۔ اور دیما اللہ رب العالمین بیان فرمانی، اگاں شما روچگ بے ہم اے شمے واسطہ بہتریں۔ اے ہمے اختیار ءِ ٹیم ءَ، اے دومی مرحلہ ءَ۔ جی۔ سیمی مرحلہ ءَ اللہ رب العالمین بیان فرمانی، فمن شهد منكم الشهر فليصم، اے نوں آخری حکم ءَ۔ جی۔ اللہ رب العالمین ءَ بیان فرمائنت، ہر کسا کہ چہ شما نوک دیست ماہ رمضان ءَ، فليصم، آئی سرا ضروری و المی کہ روچگا بداری۔ جی۔ اے آخری حکم ءَ۔ یعنی اے چود و بعد ہچ مسلمان ءِ واسطہ جائز نہ ایں کہ آ رمضان ءِ روچا روچگ مہ بی، الا ہما لہتے عذر و معذور، بیمار یا کماش، آہانی حکم الگاں۔ ابتدا ءَ کہ مردم روچگ بوتاں، آ مثلاً دپش بوت مغرب ءِ بانگا تاکہ عشاء ءِ نماز ءَ آہاں ہرچی حلالیں چیز اتاں آہانی اجازت ہستا۔ جی۔ اور ہمے وڑا اگاں درمیان ءَ یکے واب کپت پرائی واسطہ ورگ اجازت نیست تاکہ دومی روچا مغرب ءِ بانگ بہ بی۔ جی۔ تو اشی سرا بازیں مسلمان تکلیف و پریشانی حالت آتاں۔ تو پدا اللہ رب العالمین ہمے حکم نازل کو، وكلوا واشربوا حتى يتبين لكم الخيط الأبيض من الخيط الأسود من الفجر، جی۔ ثم أتموا الصيام إلى الليل۔ پدا اللہ رب العالمین اے حکم نازل کو کہ بورت و بنوشت تاکہ اسپیتیں بندیگ چہ سیاہیں بندیگ کا زانگ بہ بی، یعنی تاکہ بام بداں، جی۔ یعنی طلوع فجرا تک تاکہ مردم وارت کت کن، جی۔ پدا چہ فجرا بگر تاکہ شپا وتی روچگا بداری، یعنی تاکہ مغربا۔ اے آخری حکم ءَ کہ ہنو ہمے حکم سرا ہر مسلمان ءَ روچگ بوگی۔ جی۔